الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والوباء والقحط والمرض والعلم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم. جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. الله عاصمه وجبريل خادمه والبراق مرقبه والمعراج سفره وفوق سدرة المنتهى مقامه وقعب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين
راحة العاشقين مراد المشتاقين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وبارك وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسل عليه لي خمسة نطفي بها هوى البباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاتمة ما بعدهم من نسلهم قد جاءني من قبلهم العابد والباكر والجافر والقازما ثم الرضا ثم التقي ثم النقي ثم اسقري ثم مهدي هاديا هدرة إمام الخاتمة نادي عليا مزهر العجائب تجده أونا لك في النوائب كل هم وغم سينجلي بعزمتك يا الله يا الله يا الله بنبوتك يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وآله وسلم بولايتك يا علي يا علي يا علي أدركني أبي محمد البير دستغير يا جناب شيخ دستغير يا شيخ عبد القادر جيلاني شيئا لله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله आज की महफिल पाक में जो अराज शरीफ पढ़कर पेश किए गए हैं उनकी तफसीलात कुछ यूँ है। कुरान पाक मुकम्मल 3 दफ़ा
दुरूद शरीफ 1,86,050 दफ़ा, सूरत अखलास 4,080 दफ़ा, कसीदा गौसिया शरीफ 96 दफ़ा, शजरा शरीफ 30 दफ़ा, दुरूद ताज 93 दफ़ा, सलातो नसब शरीफ का दुरूद शरीफ 30 दफ़ा, तीसरा कलमा 30 दफ़ा, अस्तगफिरुल्लाह ताला रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अस्तगफिरुहु व अतूबु इलैह 29,000 दफ़ा, या अल्लाह या रहमान या रहीम 3,000 दफ़ा, सुबहानल्लाह व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम 9,000 दफ़ा, सूरह यासीन 255 दफ़ा, मंजिल 45 दफ़ा, अल तफक्कुर वल इतबार 2 दफ़ा, कलमा तैयबा 26,000 दफ़ा, सूरत कैफ 14 दफ़ा, सूरज सजदा 4 दफ़ा, सूरत मोहम्मद 41 दफ़ा, सूरत मुल्क 65 दफ़ा, सूरत वाक़िया 69 दफ़ा, सूरत तगाबन 30 दफ़ा, आखिरी 10 सूरतें 30 दफ़ा, दुआए अकाशा 30 दफ़ा, दुआए अमन छोटी 30 दफ़ा, दुआए अमन बड़ी 30 दफ़ा, आयतुल कुर्सी 1588 दफ़ा, सूरत मुज़म्मल 366 दफ़ा, अहदनामा 233 दफ़ा, इस्माउल हसना 63 दफ़ा, इस्माउल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम 63 दफ़ा, सूरत कौसर 4641 दफ़ा, नादे अली 33 दफ़ा, सुबहानल्लाहिल अज़ीम 5,000 दफ़ा, सुबहानल्लाह व बिहम्दिही 5,000 दफ़ा। इसके अलावा जो आप नहीं लिखवा सके हो, अपना दाएं हाथ खड़ा करके आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के सजदा कर दें, साईं हुजूर के सजदा कर दें।